تسبیح شریف باندھ گئی رمی شروع تسبیح شریف باندھ گئی بسم اللہ الرحمن الرحیم ديك ترينون دالا لاغن بصفتن منعلم بني منجد ذاكر الله محترم حاضرين وإنسان السلام تا الله حال بيار قدی شاہد قبر معشوم وقنن پرن بیربان زب معشوم ورکوٹ خلوان فرحمان ورحیم یاد کرو تسمية مانت بكرت يوكا سيوت دي اب مختصر دا بلا مفصل مختصر ماني دار شروكم بند عرب چه بفن کے مهربان دي دلتا پڑی دين کی ما شم بجي مخلوق دا بسم الله الرحمن الرحيم اللہ فرمائی زما رحمت پر جوش کرا چه نیوزا اندقبر ما شوف بچیل ما فرحمان و فرحیم یادئی زبی سنگ پلار لپا قبر کی اللہ برکوا ما حب مکرل چی اے ملکود ساہیم قبر نا عذاب لرکے دا خوشحالی فی ددی وجرا دلچ ما شوف بچی دا اللہ دا دل ذکر شروع کرے دا محترم حاضری خود ایک زمان دستا سو دا قرآن سر محبت پیدا کی آفتے زمان کا عبداللہ جس نے بھی حلیث سنو بھئے گا تا مدرسہ کامیاب کی اور خود ایک دا شاگردہ پناظر چیویل دی اول اس کسان خود ایک پر پسی پر حفظ باندے ورسیات کی اور خود ایک زمان دستا سو طول ما شمانان اولاد بچی قرآن خارا دیدارا منتگزارا بے کی وآخر دوانا ان الحمد